أو كله نستوعب كنكل لنا حنتي زستوعبكوا حماق جيجا زبلا نايجل سبات شو ما يتكسن توسنون سر زبيلي أدل زبيلي إيتا زريقكم عمنتا يكون كم زلنا أنا بتعمي التحساس بني بتعمي التحساس بني أو حوه تكون كلها أو حوي كتتق كلها نالواش زي اللي خاسل زغونكا زي تحسب سل زغونكا شعو يوت كاسل زحلف زي كمسلك كاخلي كم ألك أفتح مقنع كبابياونت حوي إيت يوم كيلومنا ينكراتو تناخم زلو يرعين له أو حدا خبابي ترى حزر رأي كنا أو كل خبابي كم تحز خريقكم الدالي يازن يخو مردعتا علو كبابياونت مالتي نالباش نسان رأيها تاي مالت مخانا جن ترجمة سكعز نقرأكم سويلو بسئل طرح حلناهم بزم سألكم عزير كاب زي محساب 360 ديجري بزي محساب انت ريقهما نداودقنا هنكرينا نهايلة نبينو توصح تقرأي يلان نولد مريم نقبر مريم زبهال نبينهم توصحهم تقرأي يلان تقرأينا انتبلاشنا يا تقرأينا نفتحزي سلا ازلول يزول فتنا انت اتينا يا موصي يبلنان مغنيات نغالي اسكوا زرا يركبو ويحلا يركبو نحنا مستاريخنا تحت مريت كسفرنا زدولي سلاتي يوم كبيوم نازلو زيارة ايوه حنت مرأيا ناي كبابياوي التحساس بايا انا بقلصي يخوقع بقلصي يخزارب ذاتري وازلهم بوست شو مسري زي اللهو قال شراء إليو لطيف زلو زوم كل التسبات رئيوهم زلهم تحدنا يزوا أما حدا رئيو ولد أبرها اتغالي قبر مديني نايتا ختما كنتباي زياتهم دك انتجو يوم شراء بدك شراء خيتم محدر دك انتجو دك خالي خوابي نشراء محدر واصل زلو تبلع خمزلا غير يقمت بزح نجار جن استوعي لكم كتكون تقول يوم كاف تاسئلي لي أحسب تاسئلي بروفايل بيكتشر نايزو سبكم اللي صحيفه زنه مو أم بس أزولنا هاي لسلاسي بانديراي أم بس ما أقول زلوا أيح بيجاقط سال بانديرا أم بس ما أقول زلوا بانديراي هاو جله شرة إلو تاجله سرّي له أقوى بسلا زي كونه بسرو تشم أقوى بسلا زي كونه يكونه سبزي نسكريننا نتلفزيوننا ونزمت انسلا زي كونه تتحساس واغن بويزن سلا زغونه مرز سلا زغونه دم بغيره كردد لي سبزي زي تردو ነገር እንታይ መስለኩም ኃይለ ስላሴያዊ ተሐሳስባ ሒዙ ሸዋዊ አተሐሳስባ ሒዙ ንሽረ መጽዩ ንህዝብ ሽረ እንደቅ ሽረ አታሊሉ ዝገዙኻ ዘለው ደቅ እንትጮዮም ደቅ ዓድዋ እዮም ደቅ ኸምዚኦም ኢሉ አላዓኢሉ አብሽረ እንትጮ ዓድዋ ማይጮ መቀለ ከባቢያዊ ዝኾነ ተሐሳስባ አታአታትዩ ንሕና ብኸባቢና ንባዕልና ክንናኸስ ንሱ ግን ናይ ሸዋ አጀንድኡ ከስፋሕፍሕ ዝሓሰበ ሰብ እዩ ትብጣዕሚ ዝሕዝን ከምዚኣ ዝበላ ፅሑፋት ኣብ ሽረ ጥራሕ እንተይኮነ ኣብ ካልኦት እውን ኣሎ ሕዚ ክልተ ነገር ንውቃዕ ሓደ ከምኡ ክንኮን ዝደሊና መን ምዃኖም ካብዛ ሕዚ ለጢፈያ ዝነበርኩ ኣብ ስክሪን ብምርኣይ ጥራሕ ክንርዳእ ንኽእል ኢና ከምኡ ክንኮን ዝደሊና ፅብብ ኢልካ እንተሓሲብካዮ ፀቢብነት ንምትእትታው ቀሊል እዩ ንምውፅኡ ይኸቢድ ናፍቲ ደረጃ ንሱ እንተኣቲና ናፍቲ ንሶም ዝደሊና እንተኣቲና እንታይ ማለት ምዃኑ ክነግረኩም ሕዚ ብኣብነት ክጅምር ይወደግ ዩኒቨርሲታት ደቂ ተኸባቢ ከመሓደርዎን ክኽእሉ ኣለዎም ዝብል መን ከም ዘተኣታተዎ ዘይፍለጥ ብዕሉግ ዝኾነ ፖሊሲ ኣተኣታትዩ ነይሩ ብኢወደግ ዘመን ደቂ ተኸባቢ ከመሓደርዎን ኣለዎን ምስ ኮነ ደቂ ካልኦት ከባብታት ግን ብብቕዓት ተመዚኖም ዝመፁ ግለሰባት ዶክተር ፕሮፌሰራት ነተን ዩኒቨርሲታት ከየመሓደርዎን ሞ ከይሳገራ ዓብዪ ፈተና ኮይኑና ዝነበረ ብኢወደግ ዘመን እዚ
بفلاي أفتنحنا أنا ممرنة زعتنا الأوان أفتنحنا تمرقنا الأوان زنبرة مالتي صبوق آمنتنا زيخ نقرأ هرمايا يونيفرسيتي أنا بتعم زخبرو بتعم زفتو يونيفرسيتي هرمايا تمهار كل يو ناي مجمر يا سرحيز جمر كل يو سكعنا وزيز ما تصون صرح له زنورك يونيفرسيتي بتعم زفتو زخبرو يونيفرسيتي كافتم عبيت يونيفرسيتات زبالو حدي نحنا تمهار خوينان ممر كوينون ناي مجمر يا مستقصركن سكع شعو خباب زنبره بريزيدنت نايت يونيفرسيتي طعم بصل طعم فلات وول كلاس مايند زلوو بعلم لخ درجه هو دادر زخل بروفيسور ني منم طرطر يبلين صباحن قوم زارو يزار بروفيسور بلاي كاسا يبال طعم سمارت سوايو زغرم سبيب اذا سب زيو تا ايدياتي اتعنتو يزولكم بخبابياونت زتهانصت من كم زمصا زي تفلت بويزن مسمصت جن ود ጎጃም እንዲ ጎጃሚ طعم ግን ስማርቲ ማለት ሰብናውቲ ኢኻቶ እዚ ሰብ እዚዩ የማሐደር ኣብ ዝነበረሉ እዋን ታ ዩኒቨርሲቲ ተማሃሮ ኮይና ሕርሻ ስለ ዝነበረት ዩኒቨርሲቲ ካብ ሰሙን ተወሰነ መዓልቲ ብርቱካን ገለውን ይወሃበካ አራንሺ ይወሃበካ ምግብና እውን ፍሉጥ የሐረማ ዩኒቨርሲቲ ምግብ ፍሉጥ እዩ ነይሩ دحار نزود زي بخباب مسباررو تا يونيفرسيتي حدا يمص حدا يورد حدا يورد حمسمس كوينا ترى كمتن كالو تحدشت يونيفرسيتات كوينا كفيله كبابياونت كم يغور خم زولع رايو مو اب تግራይ ውሽጥ ከዓፍታ ጸባብ አፍታን እሽተይ አፍታ 54 ሺህ ስኩዌር ኪሎሜትር ዓዲ ካብ ዝኾነ ጫፍ መጽይስ ናብ ዝኾነ ጫፍ ከም ማሕደረ ይኽእልን أنا زدلي كاب زخونة جاف ناب زخونة جاف كيدو خم محدر انت خوينو هاي له معراب توليدوس مبرق كيدو خم محدر انت حليوه ويدو توليدوس سمين كيدو خم محدر انت حليوه نا هاي له رأس الطرح كتكون كتكللوا خمس خول كله مو حسيت بلنا نازل لخاس كم زياتهم زبالة ودشري لن ديو كم إلى أنا ودادرن دون قرية خان السخاء إلى إذن قرنا خم زبالة كم إلى ودادرن سنة فات انت خوينهم ده دحريهم كيدنا تخاتاتيلنا نقالعم يقيرن بلا بمن بود قوت ايكونن بقوت انت قير كايو داودقنا ينا لا تناخسنا ينا يتوالعنا ينا ود شرس مقلخم حدر يخن كنتي واخونا يخلن مالدي ما يچو كم حدر يخلن مالدي اتم سب عقمي مزننا عقم انت زي هاليوم نقمقمو نوردو كابين لعل زقمقمهم يولم زمسوات بقلصي ابدباباي تنزبدلون كم زلون يوصيه سلام عدنا ورينا سلام مريت ورينا اوكي عاوز بدلوا سباتون تخاتاتيلنا كما هاجرنا بحق خحتاتو نا بحق نقرب غيرنا كابين لعل تقالسهم سبلرو تشوقيت اب سوشيال ميديا خوينو ግን نهاية لسلاسي باندير حيز موصيس ودك كلا سلازغوني بالتقارن ديهم شرا يكونن كاليون كم حدر خليهم توانا حتى يما حدر ودا اللونة تهزب بتخكلا يكونني تهزب تقلوي قورلو دلوي يكونني كأير انت خوين ونود عد قرات كوني خيل كالي ويود حمرا خوني خيل كاو اتم زبلت انت حالي ونود شرا خوني خيل ناي شرا خانتيبا ناي سمين معراب محدارون كمو كم زي غيرنا انت زي حسيبنا يو كنودقينا يردعني يخوم زبله طفاش زغونه تحساسبا زلو مفتوش تخوم زلو حدا قلب قاليلني انا قعزي يخايلي قلب قال يسمعن انت حالي يبليو حدا يوم يبليو ابشركو سلسته تولد قصر زي كم زي زولو توم دخوماتيو كم زبال يلن انا شوعته تولد زي قصرنيو تزاري ويه يفلن شوعته تولد قصر خلي او شوعته تولد ون مخون قصر خلي شو عتت ولدي وانت بين قصر خلي شرار قصر خلي كم يقركم يخم تقصروا كم يقرك عايز قصر تا تقرا هيتان اشتيس حزي نايشره من محدارس نايت سمين معراب من محدارس ودنت جاي يخونن ولكم
ናይ ሰሜን ምዕራብ ወደየናይ ወረዳ ይኹን ካብ ሽረ እንድሕር መፁ ካብ ሰሜን ምዕራብ እንተመፂስ ወደየናይ ወረዳ ይኹን ደቂ ፅምብላ ዶ ይኹኑ ወይ ኣድያቦ ዶ ይኹን ታሕታይ ኣድያቦ ላዕላይ ኣድያቦ ወይ ኣስገደ ዶ ይኹን ወይ ዛና ዶ ይኹን ወይ ቆራሮ ዶ ይኹን ታሕታይ ላዕላይ ቆራሮ መን እዮም ይኹኑ ወይስ ወድታ ከተማ ይኹን ወድታ ከተማ እንተኮይኑ ወይ ወድታ ሓንቲ ወረዳ እንተኮይኑ ወደያን ጣብያ ይኹን ወደያን ቀበሌ ይኹን ወዲ ቀበሌ 3 ዶ ይኹን ወዲ ሓደ ዶ ይኹን ወዲ 2 ወዲ 5 ወዲ ቀበሌ 5 እንተኮይኑ ወዲ መን ወዲ ደጃዝማች መን ዝኮን ዝበሃል ይኹን ታብ እንዳ ስሑል ዶ ነምፅእ ሕመቕ እዩ ተተሓሳስባ ብጣዕሚ ሕመቕ እዩ ውዱቕ ዝኾነ ተሓሳስባ ግን ርግፀኛ እየ ኣብ ላዕሊ ካብ ዘሎ ፎኩስ ኣተኣሳስራ ፎኩስ ኣተሓዛ ፎኩስ ኣካይዳ እዩ ዝምዘዝ ካብኡ ዝምዘዝ ከባቢ መመዘን መሪሕነት ኣይኮነን ዓቕምን ቅንዕናን እዩ ኣነ ኣብ ፅምብላን ወለድ ኣብ ኣድያቦን ወለድ ኣብ ኣላማጣን ወለድ ኣብ ቆላተንቤን ንወለድ ከም ማሓደር እንድሕር ኮይነ ዝኾነ ይኹን ከባቢ ትግራይ ከይደ ብዓቕመይን ብብቕዓተይን ብቅንዕናይን ሕምዘኑን እዩ ቅንዕና ኣለዎም ነው ዘም ሰባት እዚኦም ደቂ እንትጮ ስለ ዝኾነስ ሕመቕ ኣለዎም ክበሃለ ይኽእሉ ደቂ ዓድዋ ስለ ዝኾነስ ሕመቕ ኣለዎም ክንብል ኣይንኽእል ደቂ መቐለ ስለ ዝኾነስ ሕመቕ ኣለዎም ክንብል ኣይንኽእል ዓቕሚ ኣለዎ ዶ ከም ማሓደር እከለ ዝበሃል ካብኡ ዝሓሸ ስለ ዘሎ እከለ ይምፃእ ኢሉ ቤት ምክሪ እኮ ስልጣን ኣለዎ ክቕይር ይኽእል እዚ ሕማቕ ፖይዝን ዓዲ ዘፍርስ ፖይዝን ግን ናብ ትውልድ እንዳኣተወ ካልቸር እንዳኾነ እንተኸይዱ ከምዚ ዝበለ ኢንተርቴይን ዝገብር ከምዚ ዝበለ ተሓሳስባ ናይ ሕመቕ ተሓሳስባ ኢንተርቴይን ዝገብር ርእሲ ዘለዎ ትውልድ እንዳፈጠርና እንተኸይድና ወለዶ እንዳፈጠርና እንተኸይድና ነንባዕሉ ዝባላዕ እዩ ዝኸውን ደረት እንዳፈጠረ ዝኸድ ነንባዕሉ ዝባላዕ መተዓረቕ ናይቲ ደረት እቲ ሕማቕ መራሒ ብላዕሊ ዘሎ ጎተት እንዳበለ እዩ ዝመፅእ ናይ ሕማቕ መራሒ መለክዒ እዚ እዩ እዚአን ጌጋ እየን ኣነ ይደልየንን ኣነ ይኣምነለንን ንባዕለይ ከዓ በታ ዝኣመን ኩላ ይቃለስ ኣለኹ ህዝቢ ትግራይ ኣየዋፀካን ህዝቢ ሽረ እውን ኣየዋፆን ህዝቢ ማይጮ እውን ኣየዋፆን ህዝቢ ተንቤን እውን ኣየዋፆን ህዝቢ ዓዲግራት እውን ኣየዋፆን ካሊእ ዝኾነ ይኹን ኩርናዕ ትግራይ ማንም ትግራዋይ መፅኦም ማሕደር ማንም ትግራዋይ ግን ቤት ምኽሪ እንዲሁ ንዑ ዝእዝዞ እቲ ቤት ምኽሪ ጠንካራ ይኹን እቲ ቤት ምኽሪ ጥንኩር ይኹን ሕማቕ መራሒ ከምዚአን ዝበላ ሰፈር ኮይነንኦ ክራይ ኣካባቢ መራሒ ከምዚአን ዝበላ ሰፈር ኮይነንኦ ኣብ ኣተን እናተሸጎጠ ናሽክዐ ዝኸይድ የስ መናእሰይ ተላዒሎም ሕዚ ኣብ ሶሻል ሚድያ ለጢፎም እንታይ ትርጉም ኣለዎም እዚ ህዝቢ ዘይቕበሎ ከይትቕበላ ህዝቢ ትግራይ ከምዚ ዝበለት ነገር እዚኣ ዝቕበል ህዝቢ ክህሉ የብሉ ማእኸላይ ዞባ ከተመሓድርስ ወዲ ማእኸላይ ዞባ ክደልል ለካ ብቑዕ ዝኾነ 22 ወረዳ ከመሓድር ዝኽእል ሰብ ካብ ኣላማጣ ካብ ማይጨው ካብ እንደርታ ተወለደ እንድሕር ሃልዩ እዚአን ሓደጋ እየን ዕሾኽ እየን እንተዘይ ኣሪኻየን ብስሩት ዝተረኣዮ ሰብ እንዳግለሰን ናብ ጎኒ እንዳግለሰን ዘይከይዱ ፀገም እዩ ወለድናሲ ንቤተ ክርስቲያን ክኸዱ ከለዉ በትሪ ሒዞም ገሊኦም ዝኸዱ ወለዲ እንተሪኢኹም ዓበይቲ ኮይኖም ንውሕ ዝበለ በትሪ ጉዝጉዝ ዘብሎም ሒዞም ይኸዱ ዕሾኽ እንተሪኦም ወይ ዕንጨይቲ እንተሪኦም ሰብ ከይወግእ ሰብ ከይዕንቅፍ ኣግልስ ኣቢሎም እዮም ዝኸዱ ከምዚ ዝበለ ግዕዘ ነግልሶ ትክክል ኣይኮነን ኣየዋፀና ዓብዪ ፀገም እንታይ እዩ ከምኡ ዘብሎ ዘሎ ከምዚ ዝበለ ዝመፀሉ ዘሎ ንምንታይ እዩ እንተኢልኩም ክልተ እየን ተንፀገም ቁፅሪ ሓደ ድኹም ኣመራርሓ ስለ ዘሎ ካብ ታሕትን ላዕሊ ዝተሸጎጡ ኣፍቲን ኣፍቲን ሕልፍ ሕልፍ ኢልና ንረኽቦም ባድ ኣፕልስ እንብሎም ባድ ኣፕልስ ስለ ዘለዎ እዩ ድኹማት ኣመራርሓ ብፍላይ ኣብ ላዕሊ ኣብቲ ክልል ድኹማት ኣመራርሓ ስለ ዘለዎ እዮም ከምዚ ክእምኑ ዘይኽእሉ ብደንቢ ብስርዓት ነቲ ህዝቢ ነቲ ውሕሉል ህዝቢ ክውስኽሉ ዘይኽእሉ ኣብ ፍልጠት ክውስኽሉ ዘይኽእሉ ሕማቓት ስለ ዝኾኑ እዮም ተሸጒጦም ጥራሕ ዝነብሩ ክመፁ ከለዉ እናንጨብጨብካ ትቕበሎም
ገመድ ክቆርጹ ከለውን ዕልል እንዳበልካ ቆሎ ትደርብየሎም እዚኣ ጥራሕ ዝኾኑ መራሕቲ ስለ ዘለውና ኢና ከምኡ ንኾን ዘለና ሓደ ምክንያት ንሱ ካልኣይ ምክንያት ማሕበራዊ ሚድያ መስፈሕፍሕ ዘምፆ ፀገም ዋላ እንትኾነ ክሓስብ ዘይኽእል هلا حميلو درديرو خصحف زي خيل قال اي كفل سالساي كفل وديقو دحار فيسبوك يتكم رابعاي كفل حمشاي كفل زودقو زي بلهم حتى لام قطات زوعل زنبره فيسبوك نا دغدغه تلعل ود شره تلعل ود عدوا يبل كلهم رايو اما حبراو ميديا زلو 10% يكون انتو ببقعت زتكم ማሕበራዊ ሚድያ ንምዕናው ዝጥቀመሉ ሓደን ተማሂረ ኢሉ እውን ዘይተማሃረ ከምቲ ናይ ታሕታይ ማይጨው ምምሕዳር ኣቦ እምበር ናይ ታሕታይ ማይጨው ኣመሓዳሪ ከምኡ ዝበለ ትካልቲ ፍረስ እንዳበለ ዝሓድር ደንቆሮ ሓደን ከምኡ ኮነ ኣለዎ ተዘይ ኮይኑ ከዓ ከምቲ ዝበልኩሁም ትምህርቲ የብሉ እንታይ እዩ ምምሕዳር ዝበሃለ ይፈልጥ በቃ ታጎጡ ጥራሕታ ሕሉ ዝኒሃ ተሽከርከር ዝኒሃ ናይ ድንቁርና معمميت نعا أنا تاشاشين سانداو لبلب زخد أزيو محبراو ميديا زمصيو مفتحيو أبلع علي تنكر محداران تحلي نا تحتي زلون تنكر رقم زخون نفلتينا أبلع علي زلم محدار أمتا نقول يما عايش وردا من محدار استكالاتنا فرسا زخد غير كاخد كركل لها حق مخبار زي الحق تخبيرو تحتاتنا تنتسفين صباح نقصون تحتات مخانو يسرق يحسو كم زي عينتنا يدون قرن الناس راح يسرح مخانو سلاز فلت أين هوان دنا قرن تخوينا كابل علن تحت الناس تخاخل كان تمسي خاخل بقعت اللوم حق زخبور تحتاتنا تزسفنو تايلو من أنا يروب سلسة سو كستاوسو حدا من جورينو بعلا وصيا زيرو تولرانس يزلنا دحر حزي بحقي كن حزينات تحتاتنا تكنسفنين إلا عبي له زيرو تولرانس مالت زيرو تولرانس مالت زيرو صراح مسرح مالت دي زيرو فصاصما مالت دي زيرو تولرانس مالت ازيو عين قاقمون بسرون بوتاينون ناي قدن بحق تحتاتنت كنرغاغصينا مالت يمسلني اوكي تشكيمنا ينغدن مالت يمسلني مسيلني يران كومي يقع ترجم كوميلاتنا اوارح غيرال دبرصين بعلو ود وردون كلتيوم كعا اب حدا سمون زولوني تحتاتنا تكسفن له نسفن كعينا زي تدالي حق رقيق يريلمنا حق رقيق يلمنا سالسا امانيلو نفسي امصي على انترفيو غيريو زي زرزروي نغرا كان كفرارح مصي خا يبحال جن اوريدي ودينا هنا حق رقيقنا هنا كنحزينا تحتاتنا كنسفنينا يلو تحتاتنا تكسفن مالت صره حزب زغونه تحساسوا فصم اب تግራይ አይፍቀድን ኢልካ ሙሳን መخال ማለት እዚአን ከጥፋነ ከባቢያውነት በዓል ጌታቸው ዘሪኦም ዝኮዲ ቅድሚው ናይ ነበረን ድሕሪውን የለን ይኮነን ዝብዘሎ ከባቢያውነት ኩሉ ግዜ ናይ ድኹማት ተሓሳስባ ስለ ዝኾነ ድኹም መራሕብ ዝወፀሉ ብዝመፀሉ ቁጥሪ ብቕና በለ ክርአ ንቡር እዩ ከባቢያውነት ከምኡ ክርአ ንቡር እዩ መራሕብ ዝደኸመሉ ቁጥሪ ልክዕ ከም ሰዓልን ከም ዓሶን ኢሚዩን ሲስተም ካብ ዝደኸመሉ ሞፂ ዘጥቃዓካይ ናይ ፖለቲካ ሰዓል ናይ ፖለቲካ ዓሶ በልዎ ናይ ድኹማት ኦኬ ሕማም ናይ ምክልኻል ዓቕሚ ካብ ዝደኸመሉ ሞፂ ዝበልዓካ ማለት እዚአን እንተዘይጠፊአን ክበልዓና እየን ገብረ መድህን ይኹን ወልደ ኣብርሃ ሃይለ ዝመዝኖም ብስርሖም እዩ ህዝቢ ሰሜን ምዕራብ بعدنا بناي عدنا كيميكال كبرس يدولي صبق صقم توسيدهم هايلاند يبزي قالي عيوم غبر مدنون تي ترفه مستو تاثيرو زنه حزي مريتن كداسترن زما حادر زنوره 6 ساعات مولو ططو زبلكم هايلمبر انت تعزف زلخا ببخبابي يكونك 6 ساعات مولو عيوم صليهم نخونو اوكي جن ጎበዛት እንተኮይኖም ንኽሰርሑ ገይረዮም ኣበስኦም ኣርእዮም ስለዚ ንሳሒዞም ክሰርሑ እዮም ተዘይሰሪሖም ንቃለሶም ክንቃለስ ከለና ግን ደቂ ትጮ እዮም ደቂ ዓድዋ እዮም ደቂ ኣክሱም እዮም ዳበልና ኣይኮነ ድሽረ ይኹን ወዲ ዓድዋ ይኹን ማንም ከባቢ ናይ ትግራይ ዝኾነ ይኹን ከባቢ ናይ ትግራይ ከም መሓድር
انت زي تفقيدلو ود خباب እንዳበልካ تخيد جيجا حزر انا برايا خباب تجبرت دسيت بلن ود خبابي امدادلو يصنيحم نزناوهم ጽخلو ተተሓሳስባ ዘሪኦም መስሎ ዝኸዱ በዓል ጌታቸው እዩ ጌጋ እዩ ኣየዋፀና ንሱ ኣብዚ ዓዲ ሓንቲ ኣብነት ክነግረኩም ናብ ካሊእ ነጥብና ክንሰግር ኣነ ዘለኹሉ ስቴት ኣነ ዘለኹሉ ክልል ማለት እዩ ብናይ ዓድና ዘመሓድሮስ ወዲ ስቴት እዚ ይኮነ ካብ ካሊእ ስቴት መፅኡ እዚ ዝነበረ እዩ በቃ ተመራፂ ኮይኑ ናብ ፓርላማ ኣትዩ ተመራፂ ኮይኑ ስቴት የመሓድር ኣነ ዘለኹላ ከተማ ዘመሓድር ወድዛ ከተማ ይኮነን 10 ዓመቱ እዩ ኣብዛ ከተማ ካብ ዝመጽእ ኣፍቱ ግን ወዲ ኣውስትራልያ ስለዝኾነ ኣውስትራልያዊ ስለዝኾነ እንደውም ካብ ዕርዩ ፀግዒ 4 ሰዓት እዩ ፍላይት ብፍላይት 4 ሰዓት እዩ ዝተወለደሉ ስሩ ዝዓበየሉ ናብዚኣ ካብ ዝመጽእ ግን 10 ዓመት እዩ ኣብ 10 ዓመት ኢንቨስት ገይሮ እዩ ተመራፂ ኮይኑ ናይቲ ከተማ የመሓድረሉ ወዲ ዝ ከተማ የመሓድረና ዝብል ሰሚዐ ይፈልጥን سلامنا تحليو سلام كنا إنا ننبرني دخوم إذا حسب ودق إذا تحساس وازي زي يردو أنت خوينو عقم زي يقول أنت خوين عقم يقولون عقم زلوا مسلنا مبال إذا حيش نساء توازن تاتقرايتان نيشتيها هانت ستيت ما أنا ريسيرش راح كلها ستيت أنا ريسيرش راح كلها ستيتس كنت غلطت إثيوبيا يدخل كوينسلاند تبال تاناتي ريسيرش اريا تبال جريت بارير ريف كاتمنت كند فرق ايثيوبيا تكون 540 شح سكوير كيلومتر كند فرق ايثيوبيا يكون تاناتي ريسيرش اريا ስለዚህ ክንዱ ዝኣክል ቦታ ኣለዎም ማዓት ሪሶርስ ዘለዎ ኣሎ ኣብነት ዌስተርን ኣውስትራልያ ብማዕድን እዩ ካልኦተን ናይ ባዕለን እታወት ኣለዎን كومزي سلازلنا خبلا سميعيا يفلت مو خند تيتا تكون عدس زغونه قوت كنفل يلا كمزي ايلوم ززارو بعلم ناوخني بيتهم يتو انا حلفت مفرد كلهم كمزي زول مرعيه حلفت فريد كالهم اوخني زلو جن داو صخاخ تسرح لك كايل اندي زعمن انا كومي لي زعم نداو صخاخ تسرح لك كايل اوخني كف قبل يكون أفكتون بعدين حيزو ويشقارو حيزو عقمهم نزدهم مجبرات كيدو حجز ويناي منقصي مكانايز زخانة مكانايزيشن تحليو حرشان تحليو أو هو يخسرح يخجورني فلذي أستوعي لكم مرحوم تزيك لكم لغو أندنتم بالعلنيو لغو نزغ لهو كم دي أنها توهالتنا هالوت ستيولو تودب راي وانا عاونت حدا ودب كلي لي تقص اند حزا انا انت ايتن كلن دا تباسكو زخي حدا ودب نتا حدا ودب نحوحات نولو حوحاتس كاب تفناقلتي كاب تمزابلتس ناي عبالنت ገንዘብ بقديታ تقبل يا يلوم حزي ابزاناي حزناي حصاص مصيا زلا خريقكم يصنيحون كالي مردات لنا اينا حصاص نابات طاويقوم نخخدو ودب زاكل نودبكم غير هنا قفكل صت يولا واحد حوحات كم قدم كاي مسلكن كم عامي مسلكن وحجي وسدكني كم قدم كاي مسلكو ملا حزب تግራይ حوحات كبحال كله لبوز دنقص كوينه يكونن زلو بعلكم بصراحهم سلازي مستوى علي دليو دخوم مرحي ايدلن حزي طنكارا مرحي فايبرانت زغونه مرحي اذا لي اتاودب تعدي بخبابياونت تخفافيلنا عب زغونه درجه انت بصحنا ግን ننوعلنا تبالعنا كم نطفئ صلاطيت متكواسي يليون كم ايلنا كم نطفئ فلوت سلاز خبابياونت كل على كله زغونه يكون كبابي فصم فوق إلنا نتفقو سباتكم كن كللا نازل كأم الدليل